وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ و بجلت وتی لوگانی تہا و درا مکنت وتی زیب و زینتاں، چوش کہ درا کنگ ءِ رہبند ات پیسریگیں جہالت ءِ دور ءَ، و برجاہ بدارت نماز ءَ و زکات ءَ در کنت و ہبر زیر ببت اللہ و آئی رسول ءِ۔ اللہ و ہمشی ءَ لوٹیت، اے واجہ ءِ لوگ ءِ مردماں، کہ ببارت و گار بکنت چہ شما پلیتی ءَ و شمارا پہک پاک و صاف بکنت۔ بزاں شما جنین بید ءِ سکیں ضرورت و حاجتے ءَ چہ لوگاں در میائے۔ چہ اے آیت ءَ صاف زانگ بیت کہ کٹ و کمائی مردین ءِ سرا ایں و جنین اشی تہا گون نہ آں و ناں اے آیانی ذمہ داری ءِ تہا گون ایں، بلکہ آئی ءِ ذمہ داری و فرض چکانی تربیت و لوگ ءِ تہ ءِ کارانی کنگ ایں۔ ادا چہ لوگ ءِ درآیگ ءِ آداباں یکے بیان بیئگا ایں کہ اگاں چہ شما یک جنینے ءَ چہ لوگ ءَ درآیگ ءِ حاجت و ضرورت بیت و شما چہ لوگاں در اتکے، گڑا پہک پردہ ءِ تہا ببئے و وتا پہک مان پوشئے و وتی گٹ و گلواں چیر بدیئے و وشبو ہوں مجنئے و سادگیں پوشاک پر کنئے۔ دلگوش، تبرج بے پردگی و ڈولداری ءِ ڈن ءَ کنگ ءَ گوشاں۔ اہل بیت کجام انت؟ اشی معنی ءِ تہا اختلاف ہست۔ لہتین ءِ نزیکا چہ اہل بیت ءَ مراد علی رضی اللہ عنہ و سیدہ فاطمہ رضی اللہ عنہا ایں و آیانی چک حسن و حسین انت۔ لہتین ءَ واجہ ءِ لوگ ءِ بانک ہوں اہل بیت ءِ تہا حساب کتگاں و آیت ءِ پشت و دیم ہوں زبر ہمے ہبر ءِ سرا دلالت کننت کہ واجہ ءِ لوگی اہل بیت ءِ تہا حساباں۔ عبداللہ بن عباس و عکرمہ و سعید بن جبیر، اے درستانی مذہب ہم ہمشیں کہ اے آیت ءِ تہا چہ اہل بیت ءَ واجہ ءِ لوگی مراد انت۔ تفسیر ابن کثیر۔